بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ردا شمئے مہماندار زاہد دشتی شمارا وش اتک گوشی۔ شرپداراں، ما وتی مجلس ءَ جدا جدائیں بنگپ و موضوعانی سرا بحث و تران کنیں۔ شرپداراں، نوجوان ورنا مئے اوبادگاں، مئے عاقبتاں، تو آہانی منزل ایجوکیشن انت، تعلیم انت، تربیت انت، اے مئے درستانی ذمہ واری است انت۔ و میڈیکل یک اہم ترین شعبہ ءِ، کریئر جوڑ کنگ ءِ، اسٹوڈنٹانی واسطہ، جنکانی، بچکانی، و یک گیشتریں رجحانے ہم است مات و پتانی نیمگا یا نودربر اسٹوڈنٹانی نیمگا کہ آ میڈیکل شعبہ ءَ ڈاکٹر بباں یا اسپیشلسٹ بباں کہ تاکہ آ وتی عوام ءِ لس مہلوک ءِ علاج ءَ بکناں و پہ وتا نام و عزت پیدا بکناں۔ تو لازمی میڈیکل شعبہ ءِ ارزشت و اہمیت کوہنیں زمانگ ءَ گیش بوتا و انو ہم وتی جاگہ است انت۔ تو ایشی ءِ طریقہ کار انو پاکستان ءِ تہا مختلفیں کالج ءِ تہا و بلوچستان ءِ تہا ہم میڈیکل کالج ہم جوڑ بوتا و ایشانی ٹیسٹ ءِ طریقہ، ایشانی طریقہ، رہبان، تیاری، اے بازیں معاملات استاں۔ تو اے زانگ لوٹاں، پرچہ کہ دیمترا تو اگر ٹیسٹ چکی داں، براتے داں، گوارے داں، تو آئی رہبند و اصول و طریقہ ہم زانگی آں۔ کجام میڈیکل کالج ءَ ایڈمیشن بی، و کجامیا ڈینٹل ءَ بی یا جنرل MBBS ءَ بی، و دگہ بازیں نقطہ ہاں کہ اشاں مردم زانگ لوٹی۔ مروچی مئے موضوع ہمے سرحال و بنگپ ایں۔ شما ہم شرپداراں مئے مراگش ءَ ہوار بوت کنے۔ انچو کہ شرپداراں، MDCAT یک ٹیسٹے کہ آ پورے پاکستان سطح ءَ نودربراں FSC پاس کتگیں اسٹوڈنٹاں گرگ بی۔ و آئی چی بعد پدا میڈیکل کالجانی ایڈمیشن بی تو آئی ءِ ٹیسٹ 50 درصد پیس ایں، سوری، 50 درصد پرسنٹیج مارکس ایں و پدا 40 FSC ءِ و 10 میٹرک ءِ۔ و ایشی رہبند ءِ ما گیشیں سرپدی ہم گریں کہ مروچی مراگش ءَ یک جوانیں، زانتکاریں و محنتی ایں ڈاکٹرے گوں ما ساڑی انت اور ڈاکٹر ابابکر بلوچ ءَ وش اتک کنیں، وش اتک مراگش ءَ۔ شکریہ، منت وار۔ ڈاکٹر صاحب، صحت ءِ حوالہ بی، خاص کر سماجی معاملات بی، بلوچستان ءِ ورناہانی معاملات بی، ہر وقت ءَ دیما ایں، کارا ایں۔ و اسلام آباد ءَ مرچاں پوسٹنگ ءَ، اودا ہم بلوچ نودربر بواں، اسٹوڈنٹ بواں، اے دگہ جیڑہ و مسئلہ بواں، آہانی سرا دیما ایں و آئی جہد ستا کرزاں۔ و مروچی شرپداراں ما موضوع سر ہمے MBBS یا میڈیکل ٹیسٹ ءِ حوالہ کتا۔ و وت ڈاکٹر صاحب چنئے اسسٹنٹ رجسٹرار ایں PMDC ءَ، PMDC ءَ کہ اودا یہ ڈپارٹمنٹ ایں۔ و ہمے ڈپارٹمنٹ کہ پدا ٹیسٹ گری تو شاہانی اسٹوڈنٹ اس کالجانی ایڈمیشن پروسیس ءَ دیما با۔ نوں ما ڈاکٹر ضرور اے تجربہ گوستا، وت ہم ونتے، وت ہم ٹیسٹ پاس کتا، تو آئی بابت ما گیشیں گپ جنیں۔ بندات ءَ ڈاکٹر ما تئی نیمگا رویں۔ اے کہ میڈیکل ءِ کہ ایڈمیشن با، اول من ترا اے گوشاں کہ ہر مات پت ءِ واہگ ایں، چکانی گیشتر رجحان ایں کہ چک ڈاکٹر بہ با، میڈیکل ءِ حوالہ۔ کوہنیں زمانگ ءَ ہم سک زیات بوتا، مرچی زمانگ ءَ ہم، انچو کہ مردم اگاں اسپتال، میڈیکل کالج ءَ ایڈمیشن مہ بی، پدا ہم پرائیویٹ زر خرچ کناں، 20 20، 40 40 لکھ خرچ کناں، وتی چکاں ڈاکٹر کناں، چکانی اگاں واہگے بی، خواہشے بی۔ تو اے سرپد بے میڈیکل شعبہ چچو ارزشت داری معاشرہ تہا، سماج توکا، پدا ما گیشتر ہمے ٹیسٹ و طریقہ نیمگا رویں۔ جی۔ منتواراں، واجہ زاہد صاحب کہ تو مرچی یک اہمیں ٹاپکی سرا مارا لوٹارینتا پروگرام ءَ۔ جی۔ اور میڈیکل حوالے ءَ تو زانے کہ ہر مات پتے خواہشیں کہ آئی چک جو استیں آ ڈاکٹر جوڑ بہ بیتیں۔ بچا واحدیں پروفیشن کہ ڈاکٹری ایں کہ ہرچ انسانے کہ پیدا کہ بیتیں داں کہ مرگا تک آ لازم بیمار بی۔ تو بیمار کہ ہرچ وقت بیتیں آئی ڈاکٹر یات کہتیں۔ جب ڈاکٹر تی کرا اویلیبل بیتیں تو تی مخلوق علاج کتو کنے۔ جی۔ نوں مئے گورنمنٹ آف بلوچستان ءَ 973 ءَ وتی اولی میڈیکل کالج جوڑ کتا۔ ہاں۔ 1973 ءَ کہ بولان میڈیکل کالج جوڑ بوتا اور مرچی بولان میڈیکل کالج ءَ 7000 ءَ چہ گیش ڈاکٹر پیدا کتا کہ تئی جو استیں کچگاں چہ بگر داں کہ کوئٹہ، پورے پاکستان اور خلیج ءَ خاص کر اور دنیا ءِ توکا تئی جو استیں بلوچستان ءِ ڈاکٹر وتی کار کنگا ہاں، امریکہ یا برطانیہ یا وتی خدماتاں دئیگا ہاں اے حوالے ءَ۔ جی۔ تو چونکہ ڈاکٹر ایک اہمیت ہے اور پدا جو استے مات پت چاراں کہ واحدیں پروفیشن ہے کہ ڈاکٹر کدی بے روزگار نہ بی۔ ہاں۔ تو آئی خواہش ہی بیتے کہ منی چک ڈاکٹرے کہ بیتے، آ ہرچ حسابا جو استے بڑ سر روزگار ہوں بیتے۔ اور یک بلائیں عزت پروفیشنے بی سوسائٹی توکا، مخلوق توکا، مردم توکا۔ تو مات پت ہمے خواہش بیتے کہ ما وتی چکا ڈاکٹر بہ بنائیناں تاکہ آئی نام بہ بیتیں، آئی مرتبہ بہ بیتیں، مخلوق خدمتا بہ کنتیں۔ تو آ کسی وتی وتی یک اسپیکٹ اے پروفیشن حوالے ءَ۔ جی۔ انچو کہ تو نام گے ایم ڈی کیٹ ءِ گا، یہ ایم ڈی کیٹ یعنی میڈیکل ڈینٹل کالج ایڈمیشن ٹیسٹ۔ ہاں۔ یہ پاکستان میڈیکل کمیشن یا پاکستان میڈیکل ڈینٹل کونسل ہیں۔ یہ جو ہستیں پاکستان ءِ میڈیکل اور ڈینٹل جو ہستیں ایجوکیشن ءِ جو ہستیں ریگولیٹر ہیں۔ اور جو ہستیں میڈیکل پروفیشن اور میڈیکل انسٹیٹیوشن بھی جو ہستیں ریگولیٹ کنتے ہیں۔ یعنی جب تک کہ ترا پاکستان میڈیکل ڈینٹل کونسل ترا جو ہستیں لائسن مداں تو پریکٹس کو تو نہ کنے ایز اے ڈاکٹر۔ لائسن مدنتیں تی کالج رجسٹر بیت تو نہ کن۔ لائسن مدنتیں تئی اسٹوڈنٹ رجسٹر بیت تو نہ کنتیں۔ تو آئی ءَ جو ہستیں پورے پاکستان ءَ یکیں روچ ءَ آ میڈیکل ڈینٹل کالج ایڈمیشن ٹیسٹ ءَ گیتیں تاکہ پاکستان ءِ سجیں گونڈو جو ہستیں آ برواں۔ تو تقریباً لکھ ءَ چہ 2 لکھ گونڈو پورے پاکستان ءَ اے ٹیسٹ توکا پیش بیتیں۔ بلوچستان ءَ چہ اے سال ءَ 8300 گونڈو پیش بیگئیں۔ 13 نومبر ءَ جو ہستیں ایشی ٹیسٹ کوئٹہ ءَ۔ اور ایشی ءَ جو ہستیں اے پاکستان میڈیکل ڈینٹل کونسل بولان یونیورسٹی ءِ ذریعہ ءَ چہ نمز یونیورسٹی جو اسلام آباد ءَ ہستیں، آئی ءَ را جو ہستیں لوٹاری نیتیں، آ اے ٹیسٹ ءَ کنڈکٹ کنتیں اور گونڈو اودا اپیئر بنتیں۔ جی۔ نو ایشی طریقہ ٹیسٹ ہمدا کار کوئٹہ بھی؟ ٹیسٹ ہمدا کوئٹہ ءَ بیتیں۔ نی ایشی طریقہ کار ایشیں کہ تئی ایف ایس سی توکا جو ہستیں 65% اگر مارکس آں، گڑا تو ایلیجیبل ہے ٹیسٹ نندگ ءِ واسطہ۔ اچھا، ایف ایس سی آ؟ ایف ایس سی آ۔ اور اے حوالہ ءَ جو ہستیں پاکستان میڈیکل ڈینٹل کونسل ءَ یا کمیشن ءَ جو ہستیں وتی پورٹل پچ کتا اور آن لائن رجسٹریشن بوتا۔ تو بلوچستان ءَ چہ 8300 گونڈو ءَ جو ہستیں وتا رجسٹر کنائینتا اور جو ہستیں نی 13 نومبر ءَ یہ ٹیسٹ بیتیں۔ نی ایشی ایلیجیبلٹی کرائٹیریا ہمیں ایر کتا کہ 65% ایشی ایف ایس سی مارکس بہ باں۔ پدا تو اے ٹیسٹ ءَ نندے اور ٹیسٹ ءِ پاس کنگ جو ہستیں ایشاں ایم بی بی ایس واسطہ یعنی 55% مارکس بگرے تو ایم ڈی کیٹ تی پاس ہیں اور 45% تو بگرے بی ڈی ایس واسطہ تو ایلیجیبل ہے۔ تو یعنی ایشی eligibility criteria M D CAT 55% ہے۔ نو ہرچ گونڈوے کہ ٹیسٹ ءَ کہ نندیتے 55% مارکس زیریتے، آ گڑا ایلیجیبل بیتے فار میڈیکل کالج جو ہستیں ایڈمیشن واسطہ۔ نو کہ تو کالج کرا روے، کالج گوشی کہ تو ایم ڈی کیٹ کہ تو پاس کتا، آئی ءَ ما 50% مارکس زیرا، 40% جو ہستیں ایف ایس سی ءِ بیتیں، انچو کہ تو گوشت شروعات ءَ، 10% جو ہستیں میٹرک کے بیتیں۔ پدا ایشی ءَ چہ جو ہستیں ایشانی میرٹ جوڑ بیتیں۔ انچو کہ تو سرپد ہے کہ بلوچستان ءِ توکا پنچ میڈیکل کالج آں، یکے بولان میڈیکل کالج ہیں، یکے مکران میڈیکل کالج تربت ہیں، یکے جھالاوان میڈیکل کالج خضدار ہیں، یکے لورالائی میڈیکل کالج لورالائی ہیں، اور جو ہستیں کمز انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس کوئٹہ کینٹ ہیں۔ چار تی سرکاری جو ہستیں میڈیکل کالجاں اور ایشی توکا جو ہستیں یک تئی جو ہستیں پرائیویٹ سیکٹر جو ہستیں اے کمز آئی ءَ را ما گوشیں کالج ہیں۔ نو ایشی توکا بولان میڈیکل کالج توکا ایم بی بی ایس 300 سیٹ اور 50 50 سیٹ آ سائیں میڈیکل کالج آ، یعنی آ بیتن 150۔ تو اے بیتن 450 سیٹ تی public sector M B B S set آ۔ پدا جو ہستیں تئی 50 سیٹاں ڈینٹل ہے، بولان میڈیکل کالج توکا۔ تو اے اوور آل بیتنا 500 سیٹ بلوچستان مخلوق کے واسطہ۔ پدا 150 سیٹاں کمز آ، کوئٹہ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس آ۔ تو اگر ما ایشی اوور آل بچاریں تو 650 سیٹاں بلوچستان ہے۔ پدا ایشی علاوہ دگہ یک پروجیکٹ ایچ ای سی نیمگا چہ ہستیں، آئی ءَ را ما گوشیں فاٹا بلوچستان medical set scholarship programme, H E سی نیمگا چہ آئی ءَ بلوچستان جو ہستیں 150 سیٹاں۔ نو ایشاں کہ ما پلس کنیں، اے بیتنا 800، یعنی 800 سیٹ ہے، ٹوٹل سیٹاں اور 8300 گونڈو جو ہستیں، ایشی واسطہ جد و جہد کنگائیں۔ تو چدو ساری مرچی ءَ چہ 4، 5 سالی اے سیٹ صرف 190 بوتگاں۔ ہاں۔ پدا گورنمنٹ آف بلوچستان ءَ 2017 ءَ سئے میڈیکل کالج کہ جوڑ کتا 2017 ءَ، تو آئی وجہ چہ پدا اے سیٹانی اضافہ بوتا۔ گوستگیں اوں پروگرام من تیگ ما کتگا اور مخلوق ءَ را ما ہمے حال داتگا کہ گورنمنٹ ءَ دگہ بولان میڈیکل کالج ءِ جو ہستیں سیٹ 200 ءَ چہ 350 کتگاں۔ تو آئی وجہ چہ جو ہستیں نی بلوچستان ءِ نودربران ءَ یک بلائیں اپرچونٹی رستا۔ اور پدا بولان میڈیکل کالج توکا یا باقی مئے سئیں چاریں میڈیکل کالجانی توکا جو ہستیں گورنمنٹ ءَ پالیسی بنائینتا ڈسٹرکٹ لیول ءَ۔ یعنی ہر ڈسٹرکٹ ءِ گونڈو وت ماں وتا کمپیٹ بکنا، وتی ڈسٹرکٹانی سیٹانی سرا بیاہاں۔ تو ایشی فائدہ گشیں کہ یکے ما 800 جو استیں سیٹ گوستگیں، یعنی مرچی ءَ چہ جو استیں 4-5 سال ساری تئی کرا صرف 200 سیٹ بوتگاں، مرچی الحمدللہ مئے کر 800 سیٹ آں اور چکانی واسطہ ایک بلائیں اپورچونٹی ہے۔ جی۔ نوں سوال اے پیدا بیتے ہیں کہ ایم ڈی کیٹ ءِ تیاری ءَ ما چطور بکنیں؟ انی کہ گونڈوانی کرا نی ماہے پش کپتا، یک ماہے چنیں ٹیسٹ ہیں، تو گونڈو تی تیاری بھی کتا۔ ہرچ مات و پتے یک چکے کہ آئی ارادہ اے ہستیں کہ ما ایم ڈی کیٹ وتی چکا را ڈاکٹرے بنائینا، تو آ متوجہ بہ بیتیں میٹرک ءَ۔ ہاں۔ آئی ءَ یک شریں ایجوکیشن میٹرک لیول ءَ ہاں، ڈاکٹر صاحب، یک ما چینے کریں کہ ما 13 اکتوبر کنگا، 13 13 نومبر، سوری۔ ہاں، 13 نومبر۔ ہاں، شر تو منا یاد دا، 13 نومبر۔ ہاں۔ تو 13 نومبر ءَ جو ہستیں انٹری ٹیسٹ ہیں۔ تو میٹرک ءَ کہ تئی گونڈو کہتے ہیں تو کوشش بکن کہ آئی ءَ یک شریں ایجوکیشن میٹرک ءَ برسیت ہیں تاکہ آئی ءِ بیسک اسٹرانگ بہ بیت ہیں۔ ہاں۔ اور میٹرک ءِ توکا جو ہستیں بایولوجی سبجیکٹ زیرگ سک باز ضروری ہیں۔ ہاں۔ اگر بایولوجی جو ہستیں سبجیکٹ آئی ءَ گون نہ بیت ہیں میٹرک ءَ، گڑا جو ہستیں آ ایلیجیبل نہ بیت ہیں for pre medical F S C واسطہ۔ ہاں۔ تو کہ بایولوجی ءَ میٹرک ءَ وانے گڑا تو ایلیجیبل بے ایف ایس سی واسطہ۔ ایف ایس سی کہ تو کائے تو پتہ پری میڈیکل وانے۔ نوں تو کہ پری میڈیکل وانگا بے، ہما ٹائم ءَ وتی چکا را جو ہستیں کیمسٹری، فزکس، بایولوجی اور جو ہستیں انگلش، اے چاریں سبجیکٹانی سرا آئی ءِ خصوصی تیاری ءَ بکناں۔ جی۔ اور جو ہستیں بلوچستان ءِ ٹرینڈ ہمیشیں کہ اگر کسے ایف ایس سی ءَ 800 ءَ چہ 900 نمبر کور کن، گڑا آئی ءِ یک اسٹرانگ جو ہستیں آئی ءِ ایلیجیبلٹی بیتیں کہ آ ایم ڈی کیٹ ٹیسٹ ءَ نہ صرف پاس کت کنتیں، بلکہ جو ہستیں وتی ڈسٹرکٹ ءِ توکا وتی سیٹ ءَ را کوالیفائیڈ حساب ءَ کت کنتیں۔ اور فرسٹ ایئر، سیکنڈ ایئر ءَ کہ کہتے ہیں ایف ایس سی ءَ، تو آ ٹائم ءَ سک باز ضروری ہیں کہ نہ صرف والدین جو ہستیں یا ٹیچر جو ہستیں، ہما گونڈو کہ ڈاکٹری فیلڈ ءَ روگ لوٹیتیں، تو فزکس، کیمسٹری اور بایولوجی اور انگلش سبجیکٹ توکا یہ محنت بکنائینا۔ اور آ گونڈو ءَ را بھی بگوشاں کہ شما وتی کانسیپٹ ءَ جو ہستیں اے حوالے ءَ کلیئر بکنیں۔ ایشی ءَ چہ رند کہ ہما روچا کہ سیکنڈ ایئر ءِ امتحان آئی ءَ کٹاں، وائیوا کٹاں، تو آ روچا چہ بگر داں کہ انٹری ٹیسٹ ءَ تک آئی ءَ شپ روچ آ گونڈو ءَ نندگی ایں، وانگی ایں۔ مئے کرا فارمولہ ایش ایں، ما گونڈو ءَ را گوشیں کہ شما 300 ایم سی کیوز ڈیلی بیس ءَ اگاں بکنے، شمئے ایگزام ءِ جو ہستیں، مثال کے طور پر مئے امتحان ختم بنتیں جون ءَ، ٹھیک ہے نا؟ جون ءَ ختم بنتیں، گڑا پدا جولائی، اگست، ستمبر، اکتوبر، 4 ماہ ترا پیورلی رسیتیں، ترا انٹری ٹیسٹ ءِ تیاری کنگا۔ اگاں تو 300 ایم سی کیوز بکنے، یک روچے تیاری بکن گونڈو، 10 روچ توکا آ کن 3000، 20 روچ توکا کنتیں 6000، اور ماہ توکا کنتیں 9000، اور 4 ماہ توکا چنچو کنتیں، تقریباً 36000۔ 36000۔ 36000 ایم سی کیوز ءِ کہ آ تیاری ءَ کہ کنتیں، گڑا آ گونڈو جو ہستیں ایم ڈی کیٹ ءِ ٹیسٹ دئیگا روچیں، آ روچ آئی کانفیڈنس بھی شر بیتیں، سائیکولوجیکلی بھی آ تیار بیتیں اور وتی انٹری ٹیسٹ تیاری یک شر رزلٹے بھی کاریتیں۔ جی۔ بلے اگر کسے میڈیکل آئیگ لوٹیتیں، آئی ءَ خاص کر matric, first year, second year داں کہ انٹری ٹیسٹ ڈیٹ ءَ تک سک باز جو ہستیں تیاری کنگ لوٹیتیں تاکہ جو ہستیں آ کوالیفائیڈ بکنتیں۔ باز جوان۔ جی شرپداراں، ڈاکٹر ابوبکر باز تفصیلاً سرجمی ءَ میڈیکل ٹیسٹ و اے کہ ایم ڈی کیٹ کہ بوگا ایں 13 نومبر ءَ، آئی ءِ بابت ءَ گپا، آئی ءِ طریقہ اور رہبند ءِ حوالہ ءَ۔ تو لازمی رہبند و طریقہ کہ تو سرپد بے تو گیشتر زانے کہ منی ٹارگٹ چی ایں و منا چی فوکس کنگی ایں و چی سرا زور دیگی ایں۔ تو اے معاملات آں، تو اے معاملات الما مات پت بعداً سرپد بباں، برات ہم سرپد بباں مستریں کہ آ وتی کستریناں سر و سوج بکناں و ما طریقہ ہم بسکاں۔ تو میڈیکل شعبہ جوانیں شعبہ اے، لازم آئی ءَ گوں انسان ءِ صحت ءَ تعلق ایں، انسان ءِ جند ءِ ویلیو یا آئی ءِ قدر و ارزش سک زیادہ ایں کہ انسان ہستیں تو دنیا ہستیں، جہان ہستیں و جہان ءِ ایدگہ آسراتی ہستیں۔ انسان کہ نادراہ ایں، دنیا ءِ ایدگہ وشی و ایدگہ آسراتی نیست ایں، تو انسان ءِ قدر ہم زیادہ ایں۔ انسان ءِ چہ ہر مخلوقات ءَ چہ یا ہر چیز ءَ چہ انسان ءِ ویلیو زیادہ ایں۔ ہمے واسطہ میڈیکل ءِ شعبہ تعلق داریں ڈاکٹر باں، آہانی ویلیو استیں، عزت استیں، آہانی کردار استیں۔ تو اے بابتا الما مارا ڈاکٹر تفصیلاً گپاں، پرچہ کہ ڈاکٹر وت ہمے شعبہ گوں تعلق ایں، وت ہم ایم بی بی ایس کتا و پدا اے حوالہ سرپدیں۔ ڈاکٹر صاحب، شمئے ایم ڈی کیٹ کہ ٹیسٹ ءِ حوالہ گپ جا، آبجیکٹیو نی علاوہ اے 100 آبجیکٹیو کیت ایں، 200 کیت ایں، او ایشانی صرف بائیولوجی حوالہ باں یا دگہ جنرل ایم سی کیوز ہستن گوں، اے بابت ہمے شرفدار سرپد بی۔ اے رندا کہ اشاں پالیسی بنائینتا گوستگیں سال وڑا اشاں 200 ایم سی کیوز داشتا۔ 200 ایم سی کیوز توکا جو ہستیں 50% جو ہستیں اے توکا بائیولوجی کوشچن بنتے ہیں۔ اور باقی جو ہستیں 50% جو ہستیں فزکس، کیمسٹری اور جو مکس ہستیں ہوار ہیں۔ انگلش ہوار ہیں۔ آئی توکا 30% کیمسٹری ہیں، پدا جو ہستیں چیزیں فزکس ہیں اور چیزیں پدا انگلش ہیں۔ تو ٹوٹل 200 جو ہستیں ایم سی کیوز ہیں اور 210 منٹ گونڈوانا دئیگ بیتے ہیں اے ڈیوریشنا کہ اے 200 ایم سی کیوزاں بکناں۔ تو اے رندا پی ایم ڈی سی ءِ پالیسی ایشیں کہ 13 نومبر ءَ کہ ٹیسٹ کہ بیتیں، بیگاہ جو ہستیں، اے ساریا تو گوستگیں سالا ایشاں پاکستان لیول ءَ یک پیپرے بنائینتگا۔ گڑا مردماں پدا ہمے اعتراض کتگا کہ بلوچستان ایف ایس سی ءِ وتی یک کورس ءِ۔ ڈاکٹر صاحب، ہمے گپا پدا کنٹینیو کنیں، یک فون ہے، جی ہاں۔ بلے پدا دیما جی ہاں، برجا کنیں۔ جی ہاں۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ علیکم السلام، شب بخیر۔ جی، واجہ حمید صاحب، عبدالحمید۔ وش اتکے مراگشا۔ او، چون شما واجہ جوڑ وش تا؟ طبیعت جوڑیں، خیر وش ہیں، ٹھیک ٹھاک۔ اچھا، نی جو اے منی خیالا سالانہ یا مطلب گریجویشن کنا تو گریجویٹ بیاں جو ڈاکٹر ہاں، تو اشانی ڈسٹریبیوٹ پورا بلوچستان ءَ بی نا، صحیح ہے؟ جی۔ او، بلے نی ہمیشہ شکایت کنا بلوچستان ءِ مردم کہ ڈاکٹرانی کمی ہے اور عام طور پر ہاسپٹلز اور میڈیکل کیئر یا سروسز، اسی بھی کمی ہستے نا۔ جی۔ صحیح ہے۔ تو اور خاص کر مزنی مزنی جو، سوری، مزنی مزنی جو سرجری بیا، تو دور دور تک روگ پڑی انسان ءَ، سفر کنگ پڑی نا، لاہور تک، اسلام آباد یا کراچی۔ صحیح ہے نا؟ جی، جی۔ تو اشی کور کنگ ءِ واسطہ کچھ بندوبستی بیتا یا بئیگی یا ان فیوچر، مطلب مردم مجبور مہ بی کہ دگہ دراج دور برو۔ سوری، منی بلوچی کمو صاف نہیں، منا ببخشے، ہاں؟ یا صاف ہے، زاہد دشتی؟ نہ، باز تو تی گپا بجن تو ماشاءاللہ تو تئی درست شر رہا۔ ہاں۔ تی میسج سر بو۔ ہاں، میسج سر بو۔ اچھا، یک لائن ہی گوشاں بس نے آخری ہے۔ جی۔ انی ہبر خلاص بیتا۔ جی۔ بگوشاں؟ ہاں، بگوش۔ او گوشی یک لائن کسانی، بلے شاعر زبردست ہے۔ شفق نام تی شاعر ہے۔ ہاں۔ گوشی، رو رہے ہو کس لیے گور غریباں دیکھ کر، کیا کہیں گئے لوگ تم کو اشک افشاں دیکھ کر۔ Thank you, منتوار۔ باز، باز، واہ، باز، واہ۔ باز، thank you. باز۔ ڈاکٹر صاحب، تو اگن جواب ہے، پدا وتی ہما گپا دیما بر۔ جی۔ منا مطلب اشیں کہ واجکار سکیں وشیں سوالے۔ اور من لوٹاں کہ عوام جو ہستیں، جب تک کہ عوام ءِ پبلک ءِ کمیونٹی ءِ پارٹیسپیشن مہ بیتیں، انچو کہ واجکار ءَ گپ جتاں، تو اے چیز بیت نہ کناں۔ من تو ایک پوریں پروگرامے لاسٹ ٹائم کتگا ریفارمز ءِ سرا۔ ہاں۔ تو بلوچستان توکا ڈاکٹرانی کمی ءِ سوال اشیں کمی نہیں۔ سوال اشیں کہ ہمیچو کہ ڈاکٹر کہ مئے جوڑاں اے پراپرلی مینج نہ آں۔ ہاں۔ پراپرلی اے واسطہ مینج نہ آں کہ مئے بلوچستان ءِ توکا ٹیچنگ اسپتال یکے بوتا، آئی نام بیتا بولان میڈیکل کمپلیکس ہاسپٹل۔ ہاں۔ پیریفری ءِ توکا جو ہستیں تو یک سمپل میڈیکل افسر روان داتا۔ یک زمانگے انچو بیتا کہ ڈاکٹر اتکا کہ ایم بی بی ایس کتا، آیاں فردر جو ہستیں پوسٹ گریجویشن نہ کتا۔ گڑا ہر مردم جو ہستیں شتا وتی وتی علاقہ ءَ پوسٹ بوتا۔ جی۔ انی تئی علاقہ ایں، دشت ایں، دشت ءَ 20 سال ساری ڈاکٹر موجود بوتا، ہاں۔ بلے مرچی نہ ایں۔ نیست ایں، اوکے۔ مرچی اے واسطہ نیست ایں کہ مرچی کہ تئی ہما دشت ءِ او کیچ ءِ کہ آ ڈاکٹر آں، آ مرچی روگیں پوسٹ گریجویشن کنگا۔ ہاں۔ آ کہ انچو ایم بی بی ایس کنا، پدا رواں پوسٹ گریجویشن کنا، یعنی اسپیشلائزیشن کنا۔ ہاں۔ آ کہ اسپیشلائزیشن کنا، مرچی چہ 4 سال ساری کہ آ بیت کنا، آ تربت آئین واسطہ پوسٹ نہ بوتا۔ ہاں۔ آئین واسطہ پوسٹ واحد جاگہ جو ہستیں کوئٹہ بوتا۔ چیا کہ آئی ءَ کتا پوسٹ گریجویشن، تئی کرا اودا میڈیکل افسر ءِ پوسٹ ہستیں اور آ اودا کتو نہ کن۔ گورنمنٹ آف بلوچستان ءَ 2020 ءَ یک پالیسی بنائینتگا کہ ساری ءَ 17 ءَ، 2017 ءَ پالیسی بنائینتگا، کوئٹہ ءِ علاوہ آئی ءَ تربت، خضدار اور لورالائی، آ اسپتال ٹیچنگ ڈکلیئر کتاں، اودا میڈیکل کالج جوڑ کو، اودا پوسٹ کریئیٹ کو۔ آئی فائدگ ہمی بو کہ کوئٹہ ءَ چہ رند جو استیں، ایشی ءَ تربت، خضدار اور لورلئی ءَ جو استیں، ایف سی پی ایس اور پوسٹ گریجویٹ ڈاکٹر روان دیگ شروع کو۔ تو ظاہر ہے یک سسٹمے کہ تو شروع کنے، آئی میچور بیگا، شر بیگا، فنکشنل بیگا جو استیں، آئی ءَ ٹیم لگیت۔ تو مرچی الحمدللہ تربت ءَ، خضدار ءَ، لورلئی ءَ جو استیں، ساری کہ آنی ڈی ایچ کیو ہاسپٹل بوتاں، تو مرچی ٹیچنگ ہاسپٹل ہے، مرچی ہمیں ایف سی پی ایس ڈاکٹر کہ تیر کوئٹہ ءَ نشتہ، ہمیں تربت، خضدار، لورلئی ءَ نشتگاں۔ پدا 2020 ءَ گورنمنٹ ءَ چارے کہ اے سئے میڈیکل کالج کافی نہ کہ بلوچستان وت اے ملک ءِ نیم ایں۔ گڑا آئی ءَ گو کہ گڑا ما باقی اسپتالاں بھی ٹیچنگ بنائینے۔ گڑا گورنمنٹ ءَ جو استیں انو گوادر ٹیچنگ بنائینتا، تربت ساری ءَ بوتا، پنجگور ٹیچنگ کتا، حب ٹیچنگ کتا، قلات ٹیچنگ کتا، نوشکی ٹیچنگ کتا، پدا جو استیں سبی ٹیچنگ کتا، ڈیرہ مراد جمالی ٹیچنگ کتا، پدا جو استیں ژوب کتا، ژوب ءَ زیارت کتا، قلعہ سیف اللہ کتا، چمن کتا۔ جی۔ تو ٹوٹل 15 اسپتال آئی ٹیچنگ بنائینتگاں اور اے کہ باقی 15 اسپتالانی توکا آئی ءَ جو استیں میڈیسن ءِ، سرجری ءِ، گائناکولوجی اور پیڈز ءِ پوسٹ کریئیٹ کتا تاکہ اے اہم شعبہ جات ءِ جو استیں اے ڈاکٹر برواں اودے ڈیوٹی بکناں۔ جی۔ تو گورنمنٹ ءَ شروع ءَ گوستگیں سال ءَ جو استیں ایڈہاک ءَ جو استیں ڈاکٹر بھرتی کتگا اور مختلفیں جو استیں اے اسپتالاں روان داتگا۔ چونکہ آ 6 ماہ ءِ واسطہ پبلک سروس کمیشن ءَ جو استیں پوسٹانی اعلان نہ کتگا۔ تو انی گورنمنٹ ءِ ہیال اشیں کہ پبلک سروس کمیشن ذریعہ ءَ کہ اے کہ ما پوسٹ کریئیٹ کتگاں، ما اے سجیں اے کہ ما 15 اسپتال آؤٹ آف کوئٹہ، کوئٹہ ءَ چہ ڈن، یکے خاران بھی، خاران بھی ٹیچنگ اسپتال جوڑ بوتا۔ نو ادا ڈاکٹر بھرتی کنگی ہیں، ڈاکٹر بھرتی کا پبلک سروس کمیشن۔ تو نی گورنمنٹ ہمیں پروسیس توکا ما مرچی بھی ڈسکس کتگا گوں ہیلتھ ڈپارٹمنٹ ءَ چہ کہ آ پبلک سروس کمیشن ذریعہ ءَ جب اے پورے پوسٹانا فل اپ کنتے تو انچو کہ واجہ ءَ کہ ہمیں گپ کتگا کہ پیریفری ءَ مرچی سروسز نیاں، تو چونکہ مئے شمئے معاشرہ توکا پروگریس باز سلولی بیتیں، تو انشاءاللہ آؤکیں 3-5 سالا چہ رند جو استیں، اے کہ شکایت کہ انو سنگتا کتگا تو اے شکایت پدا اے روتیں، اے چیزا تو امپروومنٹ کہتے ہیں۔ دومی حل گورنمنٹ ءَ ہیلتھ کارڈ بنائینتا۔ ہاں، انگت تک ہیلتھ کارڈ انگت تک فنکشنل نہیں۔ تو ما لوٹاں بھی کہ اے تئی ذریعہ چہ گورنمنٹ ءَ ما گوشگایاں کہ ہیلتھ کارڈ کہ شما اپروو کتا، شما بجٹ ءَ مانے، ایشی فوری طور پر کہ تو ایشی ءَ را فنکشنل کہ کنے، پاکستان ءِ 900 اسپتال توکا تی ہر بلوچستانی وزیر اعلی ءَ چہ بغیر داں کہ جو استیں یک عام بزگری و غریبی ءِ خاندان ءِ مردم ءَ 10 لکھ ءَ تک جو استیں free of cost government of Balochistan, بلوچستان ءِ شناختی کارڈ ءِ سرا آئی ءِ اخراجات ءَ برداشت کنتے۔ تو فوری طور پر وتی مریضانی حل کنگ ءِ راہ ہیلتھ کارڈ ہیں اور مستقل بنیاد ءَ جو استیں آئی ءِ ہمے کہ 15 ٹیچنگ ہاسپٹل کہ گورنمنٹ ءَ بنائینتگاں، آیاں فنکشنل کنگ، آئی سرا ڈاکٹراں روان دیگ اور آیاں جو استیں فردر مانیٹر کنگ، ریگولیٹ کنگ اور فردر پوسٹ کریئیٹ کنگ کہ بچہ ڈاکٹر تو کہ اسپتال یا ایوکا ڈاکٹر نہ چلائینی۔ اگا اودا تی نرسنگ اسٹاف مہ بی، اودا تی پیرامیڈکس اسٹاف مہ بی، ہوں تی اسپتال نہ چلیتے۔ ڈاکٹر کار جو استیں بیماری ءِ ڈائگنوز کنگے، تشخیص کنگے۔ باقی اسپتال توکا پیشنٹ کہ پیرامیڈک اور نرسز آئی ءَ را جو استیں، آئی خیال ءَ دارنتے۔ تو گورنمنٹ ءَ انی جو استیں بلوچستان ءِ مختلفیں علاقہ توکا نرسنگ کالج جوڑ کتا۔ ساری ءَ مئے کرا ہرچی کہ نرسنگ مئے اسٹاف بوتا پنجاب ءَ چہ اتکا۔ پنجاب ءَ چہ اتکگاں، ادا ونتگ ءَ لتیں وقت ڈیوٹی کتا، پدا شتگاں پنجاب ءَ۔ اے نی مسئلہ حل نہ بوتا۔ مرچی جو استیں بلوچستان توکا شدید نرسانی قلت ءِ شکار ایں۔ تو انی گوادر ءَ، تربت ءَ، پنجگور ءَ، حب ءَ، قلات ءَ، خضدار ءَ، نوشکی ءَ، سوری، تئی ژوب ءَ، لورلئی ءَ اور بازیں علاقہ توکا نرسنگ کالج بنائینتا۔ انکلوڈنگ بولان میڈیکل کالج، شیخ زاید ہاسپٹل کوئٹہ اور سول اسپتال کوئٹہ۔ نو داں کہ تو ادا چہ جو استیں وتی نرسز پیدا نہ کنے، ہما اسپتال تک تئی اسپتال پدا جو استیں فنکشنل نہ باں۔ سیمی کیٹیگری کہتے ہیں تی پیرامیڈکس ہے۔ اے گپ ءَ ہچ شک نیست، پورے بلوچستان توکا اے وقتا ترا یونین کونسل لیول ءَ جو استیں ڈسپنسری یا پیرامیڈک اسٹاف اویلیبل ہیں، جو اے وقتا بلوچستان ءِ زبردست جو استیں ہیلتھ سسٹم ءَ بزگ، چہ ہرچ وڑ کہ استیں آ بزگ چلائینگ ءِ کوشش کنگا انت۔ تو اے سجیں فیکٹراں کہ ادا جو استیں گورنمنٹ ءَ سک باز ادا سیریس بیگ لوٹیتے اور ایک انیشیٹو زرتگاں۔ ہیلتھ کارڈ، ٹیچنگ ہاسپٹلزانی جو استیں انیشیٹو اور جو استیں تئی نرسنگ کالجانی جوڑ، ایشانی 5 سالہ گورنمنٹ جو استیں ایشی را فوکس بکاں، ایشی توکا بہتری بیاری، وتی ای چیزاں دیما بہ برتیں، گڑا 5 سالہ رند تئی ڈاکٹرز بھی اپوائنٹ باں، تئی نرسز بھی کایاں، تئی پیرامیڈکس بھی کایاں اور ہمیں حسابا ما وتی ہیلتھ را بہتر کتو کنیں۔ اور پدا ما تئی ذریعہ گورنمنٹ ءَ گشگ لوٹاں، جب تک کہ تو اختیارات کوئٹہ ءَ چہ ڈسٹرکٹ لیول ءَ نہ دیئے، یعنی اگر تئی ڈی ایچ او ءِ کرا اختیار نیستیں ڈاکٹر ءِ دارگ ءِ، گڑا ڈی ایچ او پوریں سالا نندیتیں گریتیں منا ڈاکٹر بدے، ڈاکٹر بدے، اور پدا جو استیں تو تئی چونکہ اختیارات تو کوئٹہ ءَ داشتگاں، ڈسٹرکٹ ءَ نہ داتگاں، گڑا جو استیں اے پدا پرابلم باز جوان ڈاکٹر صاحب، سرکاری حوالہ ءَ سرکار بزاں ذمہ داری ہیں، بلے ما گوشیں وتی مراگش ءَ لس مہلوک ءَ سرپدی دییں، خاص کر میڈیکل ٹیسٹ بوگا ہیں، انچو کہ تو شروعات ءَ ہمیں ٹیسٹ ءِ گپ جتگا نا کہ آئی پورشن کہ چیچو ایم سی کیوز آں، تاکہ آ ای ٹیسٹ ءِ تیاری ءَ بکناں، مات پت ہم چکاں سنجیدہ بہ باں، ہم چک ہم چارگاں۔ تو ہمیں طریقہ کار ءَ تو گپ جا بازیں چیزیں نامکمل بو کہ دگہ سوال دیما ہات۔ نو تو ہمیشہ کہ دیما بر تاکہ مردم گپاں بہ سمجھی کہ ٹیسٹ ءِ ما رہبند اصول آں۔ ما اے گپاں جنگا اتاں کہ انچو کہ بایولوجی جو استیں 50% بیتیں، فزکس، کیمسٹری اور جو استیں انگلش، باقی 50% جو استیں 200 ایم سی کیوز بنتے ہیں، 210 منٹ آں، 55% ترا مارکس آبٹین کنگی ایم بی بی ایس واسطہ، 45% مارکس ترا زیرگی بی ڈی ایس واسطہ، گڑا تو ایلیجیبل بے میڈیکل کالجانی چی واسطہ۔ ہمیں ذریعہ ما گپا دیما براں کہ پدا جو استیں بلوچستان چہ ڈن، پنجاب توکا، سندھ توکا، کشمیر توکا اور خیبر پختونخوا توکا تئی جو استیں کوٹا موجود ہیں۔ تو پدا جو استیں آیانی میڈیکل کالج توکا جو استیں تو کہ بلوچستان ءِ کہ سرکاری کہ تئی ایڈمیشن پالیسی کہتے ہیں تو اودا وتی ایم ڈی کیٹ رزلٹ ءَ زیرے روے اور ایڈمیشن واسطہ کہ اپلائی کنے، گڑا ڈویژن لیول ہرچی کہ ڈویژن کہ ٹاپراں اشانا جو استیں سندھ ءَ، پنجاب ءَ، کشمیر ءَ اور کے پی کے ءَ پدا روان دے۔ آ پہ ڈویژن سطح بنت، ڈسٹرکٹ وائز نہ بنت؟ آ ڈویژن سطح ءَ بنت، چونکہ سیٹ کم ہمے حساب ءَ، تو لہذا آ ڈیوائیڈ کتگا۔ بلوچستان سطح نہ، ڈویژن سطح۔ ڈویژن سطح ءَ۔ اچھا، مطلب بلوچستان ہمیں چو ڈویژن یعنی مکران ءِ وتی سیٹاں، تئی جو استیں ژوب ڈویژن ءِ وتی گاں، سبی ءِ وتی گاں، قلات ءِ وتی گاں۔ ہما کہ مطلب اے دگہ صوبہانی سیٹانی گپ ءَ تو۔ ہاؤ، مطلب پنجاب ءِ، سندھ ءِ و کشمیر ءِ اور جو استیں کے پی کے توکا جو استیں بلوچستان ءِ کوٹا استیں اودا رواں۔ جی۔ اچھا، پدا ہما گونڈو کہ آ جو استیں اے ٹیسٹا کوالیفائی کت نہ کن اور آئی خواہشیں کہ ما انگا من ڈاکٹری وانگی ہیں۔ بازیں مات پہ چکا چہ مجبور باں۔ تو آئینی کرا پدا اپورچونیٹی ہیں کہ آ پاکستان چہ ڈن برواں، چائنا توکا، کرگستان توکا اور باقی دنیا توکا کہ اپورچونیٹی استیں، آ پدا اسکالرشپ استیں۔ مطلب مئے کرا پاکستان توکا روزان اسکالرشپ نیستاں۔ تو کل اردو والے نے وتی مدد تا چے، اپنی مدد آپ کے تحت چے تو روے وانے۔ یک گپے تو شروع کو کہ 30-40 لاکھ روپی پرائیویٹلی مردم خرچ کنا، 30-40 لاکھ نہیں، نی سک باز مہنگا ہیں۔ مرچی مہنگا ہے، ہاں۔ نو جو استیں پرائیویٹ سیکٹر کے روے تو ایڈمیشن زیرگا تقریباً 12 چے 20 لاکھ روپی سالانہ ترا فیس دے مطلب گی۔ یک سال ہی ہے۔ یک سال ہی ہے۔ ہاں۔ گورنمنٹ کے ڈاکٹر بنائینگا ہیں، اے ڈاکٹر انگا مہنگا تر ڈاکٹر ہیں۔ یعنی اے وقتا تی بولان میڈیکل کالج ءَ یک ڈاکٹرے کہ بنگا ہیں، گورنمنٹ آئی سرا 2 کروڑ و 50 لکھ روپی خرچ کنگا ہیں۔ اچھا، ہما ڈاکٹر۔ Government of Balochistan. ہاں۔ آئی سرا خرچ کنگا ہیں، گڑا تو 2 کروڑ و 50 لاکھ جو استیں تو یک ڈاکٹرے پیدا کنگا ہیں، آئی سجیں اخراجاتاں جو استیں گورنمنٹ آف بلوچستان برداشت کنگا ہیں۔ بلے تو پرائیویٹ سیکٹر کے نہ، روے۔ ڈاکٹر صاحب، اے وہ پرائیویٹ، اے سرکاری کالج آں، تو آئی خرچہ چون یا بوگا؟ میں سمجھنے اگا تو جو استیں، انی ایشیں کہ تئی جو استیں بولان میڈیکل کمپلیکس اسپتال بجٹ جو استیں 1 ارب ہیں۔ سول اسپتال بجٹ 1 ارب ہیں، یہ بیتن 2 ارب۔ تی بولان میڈیکل کالج ہے، یہ پروپورشن کشنتے کہ تی ہمیچو کہ بجٹ ہیں تو اسے ڈیوائیڈ کنے اسٹوڈنٹانی سرا۔ اچھا۔ تو 350 اسٹوڈنٹ سرا کہ تو ڈیوائیڈ کنے گڑا 2.5 کروڑ ہمیں لیول کے۔ یک، ڈاکٹر صاحب تو باز جوانیں گپ جنگا ہے، بلے شرپ در اشکنوکاں ڈاکٹر چہ گیشتر ما مشورہ جست کنیں ہمیں والا یک اوشتی بریک کی، بریک بعد پدا مجلس دیما بریں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مراگش ءَ۔ ما گپ و مجلس کنگا ایں ڈاکٹر ابابک بلوچ ءَ۔ مئے موضوع سرحال میڈیکل ٹیسٹ ءِ حوالہ ایں کہ پاکستان سطح بھی و کالجانی ایڈمیشن و اسٹوڈنٹ و نودربرانی ایگزام ءِ ٹیسٹ ءِ تیاری و اے دگہ معاملات استاں۔ ما ڈاکٹر ءَ گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، مئے پروڈیوسر بلوچ خان ہمے جستا ایں کہ میڈیکل ءِ تو امیدوار تو چنچو گوشتگ؟ 8000؟ 8300۔ 8300۔ نوں انچو مردم ڈاکٹر نہ بی۔ باز انچیں روایت مئے کرا جوڑ بوتگ کہ انچیں شدت نودربرانی دیما بوتگ کہ مارا میرے زندگی ما ڈاکٹر جوڑ بوگیں۔ پت و مات یا مزنیں مصیبت ءَ دنیا ءَ انچو کہ تو گو کہ بلکیں 1 کروڑ 70 70 لکھ خرچ بی، انچو زر پیدا، او انچو زر پیدا کنگ۔ و پوتکاں بعد انچیں نودربر ہستاں کہ آہاں آوڑیں صلاحیت میڈیکلی ہم نہیں کہ مردم مات پت ہم چو مجبور کن ڈاکٹر کناں، او پدا کامیابی ڈاکٹر ہم نہ باں۔ تو اے ہمے پشکپتگیں مردماں یا ہمے زور ڈاکٹر بوگ لوٹاں، اشانی بابت چیزے گوشیں۔ باز وشیں سوالے۔ جی۔ یکے تو اولی میسج مات و پتاں گوں اے ہستے کہ وتی چکانی سرا جو ہستے زبردستی مکن، جبر مکن۔ وتی۔ نے من کے جی ءَ بوتگاں، منی ماتا گوشتا من چک ڈاکٹری بی، من ہمیشہ ڈاکٹری ہم مرچی۔ ہاں۔ یعنی من وتی چوائس ءَ چہ نہ، من وتی پیرنٹساں کہ منا یک تاکیدے کتا، من آیانی گپ فالو کتا و ڈاکٹری جوڑ۔ اگر منا جست کنگ بوتی، من وکیلی جوڑ بوتگ اتاں، ہاں۔ ڈاکٹری جوڑ نہ بیتگ اتاں۔ ہاں۔ بلے چونکہ مات پتانی چوائس بوتا تو وتی جاگہ ءَ۔ تو اولی پیغام بلے کہ مات پتانی تو گپ زرتا، پدا ہمت کتا و ترا مطلب آ تو منی لک بوتا۔ ہاں، لک بوتا و ہمت بلے بوتا۔ مات و پتاں پریشرائز مکتے، من وکیل جوڑ بیتگ اتاں نا، منا وکالت شوقا۔ ہاں۔ تو اولی منی گوشگ اش کہ مات و پت و چکاں پریشرائز مکناں۔ ہاں۔ اور دومی میڈیکل علاوہ باقی راہاں بھی سوج بدیاں۔ مثال کے طور پر مرچی جو استے فزیوتھراپی یک شریں شعبہ اے۔ بلوچستان توکا ایمرجنگ ایں۔ اور ہرچی کہ، یعنی تئی فزیوتھراپسٹ اے وقت موجود نہ ایں ڈسٹرکٹ لیول ءَ، ایون کوئٹہ توکا موجود نہ ایں۔ نیست، کم ایں۔ تو کم و باز یعنی بلوچستان یونیورسٹی ءَ چیزے وقتے کہ فزیوتھراپی سٹارٹ کہ کتا، نوں چیزے فزیوتھراپسٹ معلوم ایں۔ انی بھی فزیوتھراپسٹ پزگ ہڑتال ءَ نشتگاں کہ مارا پوسٹ بدے، ہرچی کہ بلوچستان یونیورسٹی چہ فارغ بوتگاں، اتکگاں۔ ایشو ایش کہ سسٹم جو ہستیں فزیوتھراپسٹانی نزاں کہ اے کجا میڈیکل ءِ شعبہ ایں۔ تو کہ روئے فزیوتھراپی کنے یک بلائیں شعبہ اے۔ پدا تو نرسنگ کائے، دنیا ءِ توکا مرچی شتر شر تنخواہ نرسا دئیگا، ڈاکٹر دئیگا نہ۔ اور دنیا ءِ توکا ڈیمانڈ ایں کہ جو ہستیں نرسنگ اسٹاف شارٹ ایں، خاص کر بلوچستان ءَ، پاکستان ءَ، دنیا ءِ توکا۔ تو نرسنگ ءَ روئے مختلف جو ہستیں شعبہ جات ءِ توکا نرسنگ ءِ جو ہستیں تو کورساں کنے، تو آئی ڈگری ءَ زیرے جو ہستیں تو پدا کائے جو ہستیں۔ مثال طور پر انو ما نرسنگ کالج کہ سرکار ءَ پچ کتگا، مئے کرا ٹیچر نے، ٹیچر نے۔ دگہ نرس جند نے۔ نرس شعبہ وائنگا۔ شعبہ وائنگا۔ تو یک ایمرجنگ ایں۔ ڈی وی ایم ایں۔ کہ تو ڈی وی ایم کہ ویٹنری ڈاکٹر جوڑ بے جو ہستیں، یک ایمرجنگ شعبہ اے۔ ایشی علاوہ فارمیسی ایں۔ تو فارمیسی ءَ روئے جو ہستیں یک ایمرجنگ شعبہ اے۔ اور ایشی علاوہ دگہ بھی باز شعبہ جات ہستاں۔ تو ہرچ گونڈوے کہ اے 8300 گونڈو کہ انی کہ میڈیکل ٹیسٹاں دئیگایاں، ایشی توکا 800 گونڈو کئیت ایں۔ باقی پش کپیتیں جو ہستیں 7000 و چیزے مردم۔ تو ایشاں من گوشاں کہ ٹھیک ہے، شما کوشش بکنے، بلے شما نرسنگ ءَ، شما جو ہستیں فارمیسی ءَ، فزیوتھراپی ءَ اور ڈی وی ایم ءَ اور باقی کہ شعبہ جات کے دگہ دنیا شعبہ، دگہ دنیا شعبہ، وتی شوق ءَ بچارے کہ تی شوق چی ہے۔ تو اے حساب ءَ کہ آ ایک فیلڈانی توکا رونتے، گڑا جو ہستیں ایشاں کامیابی ہوں رسیتیں اور اے وترا وت شوہاز ہوں کتو کنن نا۔ مئے وہ کونسلنگ توکا ما گوشیں کہ ساری وترا شوہاز بکن کہ تئی توکا اللہ تعالی کجام فیلڈ ءِ صلاحیت داتا۔ مثال کے طور پر یک صلاحیت جو ہستیں جرنلزم ہے۔ مئے کرا جرنلزم مردم نیایا آ حسابا۔ مئے بلوچستان تو خاص کر جرنلزم میں ڈیفیشنسی ہے۔ جرنلزم تو کائے، تو وکالت کائے، تو دگہ مختلف اکنامکس کائے، شعبہ جاتا کائے۔ کمپیٹیٹو ایگزام۔ انی تو گندگائے کہ تی بلوچستان توکا یک مزنیں یونیورسٹی جو ہستیں، آ پچ بیتا، آ ایمرج بیگائیں اور جو ہستیں، آئی فیکلٹی لوٹی، تو وتی وتی شعبہ تے پی ایچ ڈی کنے بیائے، بیائے یونیورسٹی توکا جو ہستیں فیکلٹی بہ لگ گئے۔ تو شما جو ہستیں وتی وتی علاقہ ہوں کنٹریبیوٹ کتو کنے، وتی ادارہ گویا ڈاکٹر صاحب، گڑا ہما زوریں ڈاکٹرانی گپاں کہ آ زور مات پتا مجبور کناں یا زور ڈاکٹر بوگ لوٹاں، تو ایشانی بابت چیزے گوشیں۔ من گوشاں کہ زور ڈاکٹر بیگ جو ہستیں فیملی توکا یک کمپٹیشن ہے۔ چونکہ آ گوشاں کہ ڈاکٹری سیٹ گرگ بلائیں گپے، آئی بلائیں ریسپیکٹ ہے۔ اور ہمیشی وجہ چہ جو ہستیں آ سر معلوم ہے ما بی ایم سی وانگا بوتگیں، ما دو سئے گونڈو خودکشی نشتا۔ جب اے ایم ڈی کیٹ فیل بوتگاں یا سیٹ شن گتو نہ کتا، آ انچو ایموشنل بوتگاں کہ آ وایاں سمجھ سادی اترا گٹا دیں، اترا کشیں کہ فیملی دیما، سنگتانی دیما، مردمانی دیما ما چی امپریشن کنیں کہ تو نالائکی بیتگے تو۔ او بازا کتا خودکشی بازا کتا بھی۔ خودکشی ہم کتا۔ سئے مردم من بچاریں تے خودکشی۔ صحیح۔ وتی زمانگا۔ ہاں۔ منا یاد ہے۔ اور ہاں۔ سائیں مرچی ڈاکٹر جوڑا۔ ہاں، بالکل۔ ایشاں آ ٹائم پدا ٹیسٹ داتا؟ پدا second time, third time test داتا، پاس کوتا، مرچی ماشاءاللہ ایف سی پی ایس کنگا۔ ہاں۔ اگر ہر چیز خودکشی بکت، مرچی ڈاکٹر جوڑ نہ بیتے کتا نا۔ صحیح۔ تو اے سب، بلے دومی مات و پتے، مات و پت کہ انچو کہ آئیں روان دیاں ڈاکٹری وانگ واسطہ و دیما ڈاکٹر نہ باں، سیٹ ضائع بی۔ انچو کہ انی تئی اسٹاف توکا من ایک مردمے گوشگا ہا کہ ڈسٹرکٹ لیولا کہ سیٹا گراں کایاں، پدا تو ڈسٹرکٹ نہ روان، ڈیوٹی نہ کناں۔ ہاں۔ تو ای یک بلائیں جو استیں بلوچستان کیمرہ مین گلاب ہمیں گپا ہمیں کیمرہ مین گلاب ہمیں گپ جتگا، تو ما کیمرہ مین گلاب گپا ہم انڈورس کناں کہ تو ہما ڈسٹرکٹ آ چے جو استیں، تو کہ سیٹ گتا ونتا، نو تئی کرا بہانہ نیستیں، چیا کہ تئی ڈسٹرکٹ اسپتال نی ما ٹیچنگ بنائینتا، وہ تو ایف سی پی ایس کا، پر وتی ڈسٹرکٹ آ، وتی مخلوق آ را جو استیں، یہ سبا فیسلیٹیٹ بکن۔ باز جوان۔ جی شرپداراں، چونکہ ما گپا اتیں، شعبہ زندگی سک باز ہم۔ کریئر کونسلنگ ءِ والا ڈاکٹر ہم پروگرام کتا، شمارا ہم بازیں پروگراماں سرپد کتا کہ زور زبردستی دنیا توکا ہچ چیز نہ بی۔ پروفیشن ءِ یا شعبہ ءِ چوائس یا گچین کنگ ءِ واسطہ ہم زور سرا بکنے گڑا تو بزاں پوری زور ءَ، پوری زندگی ءَ تو بزگ بے، تکلیف تہا بے، انچو کہ زندگی ءِ پورے سروس ترا دیگیاں، پورے ڈیوٹی دیگیاں، پورے زندگی توکا ما شعبہ کار کنگی، تی مطابق مہ بی تو تکلیف بے۔ تو لازمی ڈاکٹر ایک شعبہ ءِ کوشش کرے، ٹیسٹ ءِ تیاری، اگر نہ بو، خدا نہ خواستہ کسے، تو آئی ءِ واسطہ مایوس بوگ یا پریشان بوگ یا ٹارچر بوگ ءِ ضرورت نہیں یا آئسولیٹ بوگ ءِ ضرورت نہیں، بلکہ ایدگہ شعبہ ہم برواں وترا منائیں تو کناں، بلکہ دنیا ءِ شعبہ سک باز ہیں۔ بلوچستان ءَ یونیورسٹیانی تعداد و کچ و کساس زیادہ بوتا، ٹیکنیکل تعلیمی ادارہ زیادہ بوتگاں، کمپیٹیٹو ایگزام تیاری بوتا، بلے وتی صلاحیتاں، وتی فکر ءَ وتی بکناں و مات پتانی ذمہ واری انت کہ چکانی سر چوشیں سکیں زورے مدیاں۔ یا ہما برات و گوار کہ مستریناں کہ آ وتی کستریں براتاں سر و سوج کناں یا آ مالی سپورٹ کمک کناں، تو آہانی سرا ہم لازم مکن کہ آ ڈاکٹر ٹیسٹ میڈیکل کامیاب سوبمند نہ بوتا، تو آئی انگا دلبڈی و سکین بدیاں کہ دگہ شعبہ ءَ برواں وترا بہ مناریناں کہ المی شعبہ ہر چیز باز آں، تو اے بابت ءَ الما کارگیں۔ ڈاکٹر، اسپیشلائز دور ہے مرچی کے زمانگا۔ پیش زمانگا کسے ایم بی بی ایس کتا، وتی پورے ریٹائرمنٹ تک ایم بی بی ایس کتا۔ بلے مرچی بغیر اسپیشلائز بوت نہ کن۔ کمپٹیشن دور ہیں۔ پدا شعبہ میڈیکل ہے کہ شعبہ اتکاں، درو دیما شتگاں، آنی ایکسپرٹیز دیما اتکاں، آنی شعبہ جات پراو شایگان بوتگاں۔ تو ای ڈمہ ڈاکٹراں، ورنا ڈاکٹراں کہ M B B S final year ہاں یا کتگی یا ہاؤس جابے کنگا، تو آہاں اسپیشلائز حوالہ چے سر و سوج کنے او کہ تاکہ آ جوانیں ڈاکٹر بکن وتی علاقے کے مطابق او شعبہ باز آں۔ جی۔ باز وشیں ٹاپک ہے اور اے حوالے ما گوستگیں سالا کونسلنگ بھی کتگا ادا تی بولان میڈیکل کالج اسٹوڈنٹس آنی گما۔ بچا بلوچستان توکا من گورنمنٹ آف بلوچستان ما ڈیٹا شیئر کتگا کہ من یک سال پلاننگ آفیسر بھی بیتگاں، ہیلتھ ڈپارٹمنٹ گورنمنٹ آف بلوچستان ہے، تو من اودا موقع رستا کہ گورنمنٹ گما من فیکٹس اینڈ فگرز من شیئر کتگاں۔ بلوچستان توکا جو استیں ہر شعبہ خالی ہیں، ہر اسپیشلائزیشن شعبہ خالی ہیں۔ یعنی اگر تو کارڈیولوجی ءَ بزیر، تی کارڈیولوجی ڈاکٹر باز کم ہیں۔ اگر مانی ہمیچو ڈاکٹر من بگوشاں صرف کوئٹہ بکنانے ہوں، آئی واسطہ ناکافی ہیں۔ منا کوئٹہ واسطہ ہوں پیدا کنگی ہیں، منا کیچ واسطہ ہوں کنگی ہیں، خضدار واسطہ بھی کنگی ہیں، لورلائی واسطہ بھی کنگی ہیں، و باقی ما 15 ٹیچنگ اسپتال آئی واسطہ بھی کنگی ہیں۔ ہمیں وڑا آرتھوپیڈک ہیں، ہمیں وڑا سائیکیٹری، ہمیں وڑا ڈرما ہیں، ہمیں وڑا مختلف جو ہستیں چیاں ڈپارٹمنٹس ہیں۔ ہاں۔ اشی علاوہ جو ہستیں میں میڈیکل ہے سہ کیڈر ہیں۔ ہاں۔ یکی ما گوشیں ٹیچنگ کیڈر، یکی ما گوشیں کہ مینجمنٹ کیڈر، یکی میں جنرل کیڈر ہیں۔ ہاں۔ جنرل کیڈر توکا ما جو ہستیں ہما مردم کہ آ ایم بی بی ایس کننتے ہما کاینتے۔ جی۔ تو ما یہ گوشاں کہ اوور آل جو ہستیں مختلف شعبہ جاتاں اور تو کہ ہاؤس جاب کنگا بے تو بچار کہ ترا کجام شعبہ توکا شوق ہیں اور لازم جو ہستیں تو پوسٹ گریجویشن بکن۔ ہاں۔ باز جوان ڈاکٹر، میں واہگاں کہ میڈیکل شعبہ سک مزنیں تو باز معلومداری سرپدی مارا حال احوال کو۔ او باید مدام میں مراگش بیا ساڑی بوتی، لک منت کہ مروچی دیوان آتکے۔ جی شرپداراں، انچو کہ ڈاکٹر باز معلومداری کس کہ میڈیکل حوالہ ہا، یہ انچو تجربہ ہیں۔ او واقعی کار کنگا ہے، مرچی اگر سیٹانی کچ و کساس بلوچستان زیادہ بوتگاں۔ یا مروچی ماڈل ایکٹ کہ یونیورسٹیانی پاس بوتا، و دگہ بازیں کار بوگا ہیں۔ ڈاکٹر ءَ یک جذبہ ہستیں گوں کار کنگا گوں، یا یہ مطلب سوشل جذبہ سمجھے، سماجی جذبہ سمجھے، یا بلوچستان جذبہ سمجھے، تو آئی کردار چی ظاہر بوگا کہ آ چچو جذبہ گوما کار کنگا ہیں و اسلام آباد ءَ اہمترین نمائندگی کنگا ہیں کہ بلوچستان ہے۔ تو ما دعا کنیں کہ آ یا اللہ گیشیں ہمت و حوصلہ بداں و کار کنگے حوالہ۔ تو شرپداراں، مئے گپ آخرا گڈا ہمے گڈسرا ہمے سر بوتاں کہ ما بایدیں میڈیکل شعبہ جوانیں شعبہ ئے، بلے ایدگہ شعبہ ہم ما پراموش مکنیں، بلکہ وتی چکاں، وتی بچک باں، جنک باں، ہر شعبہ ءِ توکا ہوار کنگی۔ مرچیگیں دور مقابلہ ءِ دور ایں، ہر شعبہ دیما رو، قومی ترقی بی، سماجی ترقی بی، صوبائی ترقی بی۔ تو یک شعبہ ءَ ما ایکسپرٹی بی، دگہ پنچ شعبہ مارا ہچ نے، مردم نے، تو لازمی ما پدا اجتماعی حوالہ یا ترقی یا دیمرا شت نہ کنیں۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچی مراگش ءِ کارمستر بلوچ خان جمالدین ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔